استاد حليم باغي جو نظم آهي. سرمندي گيتي منصور جو هم نشان، هن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا، ان سان لشڪر خزاني جا راڪش لڙيا، هن چيو مون لئه ڪافي آ منهنجو خدا. ان زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو ماڻهو ماڻهو آ يزدان آ. ان جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به هئا، بت پرستن سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب به هئا، رڻ جا جوڌا به هئا. هڪڙو مرد قلندر، صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان طعنن جي تيرن سان سيرون به هئي، جنهن جي للڪار سان لرزيا بت ڪڍا، چنڊو خانن جي چانئٺ به دڙڪڻ لڳي، ڪن ته سجاده پوشن جا پٽڪا ڏريا. دل پيرن ۽ فقيرن جي ڦٿڪڻ لڳي، اي مسند نشينو! گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون ۽ تڪيا به ته خالي ڪريو. ٿو ملائڪ جو مسجوع انسان اچي، هن جي ڀيڄي ۾ نه گانچا ۽ اکيون ڀريو. هڪ يثرب جي مٽيء کي چمندڙ ملڪ، تخت تختا اکيڙي ويو طاغوت جا ڪم بازني چيائين زمانو اٿيو هاڻي ساڳيان ڪٿي جبروت جا پوء ڪارين رڍن جو ڪٽڪ ڇا وريو پنهنجي واڙن وٿاڻن تي دوڙا لڳا سنڌ جي سورهين ساڻ جيلون ڀريون پنهنجي پٺڙن تي ڦٽڪا ۽ ڪوڙا لڳا. سنڌ تنهنجو نصيبو سڻائو نه ٿيو دين جي نانء تي توکي ڌوتن ڦريو ڏئي قرآن ضامن ڪنهن ته لوٽو ڪيو ديس تنهنجي کٿورين جي هٻڪار ۾ جوڳي وسن رمتا ڀلا سر ڀتين سان هڻيو پيا صدائون ڏين هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي وئي مهرباني.